السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے فیملی اینڈ فرینڈز، سب ٹھیک ٹھاک؟ امید ہے کہ تساں اللہ تعالیٰ نے فضل و کرم نال ٹھیک ٹھاک ہوسو۔ اور الحمدللہ اللہ نا شکر ہے، اساں وی ٹھیک ہاں۔ شکر ہے اس نی ذات پاک نا، تساں نیاں دعاواں نال اساں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے میں نا اج پکانی آں کریلے تے چنے نی دال۔ اے جیہڑے دسن لگی ہن پئی، اے کیا ہے، اے کریلیاں نے بین جیہڑے کولے کچے بین ہونے نے، اے اینڈ پر میں پائے نے۔ پہلاں میں اے فرائی کریلے کری گھندے نے۔ اے کریلے فرائی کری کے تھوڑے تری دے نے، بہت زیادہ نہیں انہاں نے اصلی نے چیز ختم کرنی، بس اتنے کرنے نے۔ تے فیر انشاءاللہ میں اے بس، اے ہن، اے وی بس اتنے ہی کرنے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے پیاز پایا ہوا ہے، اے وچ لہسن، دو چار توریاں پائیاں نے صرف ذائقے واسطے، ٹھیک ہے۔ اے تک میں اتنے فرائی کری کے رکھے نے۔ اے انہاں نے بیج بالکل کچے جیہڑے ہونے نے، پکا بیج کوئی نہیں، بڑے سوہنے کریلے سن ماشاءاللہ۔ اے 1 سپون پانی آں نمک، تساں چھوٹی سپون نمک پائی ہے، اور پئی جاسی، زیادہ نہ پووے، نکلن نہیں لگا تاں پئی جاسی اور۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ پیاز بہت زیادہ نہیں گالنا، ٹھیک ہے نا؟ بسم اللہ۔ تھوڑا جہا چس لوائی کے فیر اس نے دال پاساں چنے نی۔ دال میں سوہنی دھوئی کے رکھی ہے۔ اے ٹماٹر دو پائے نے، تے نال دو گرین مرچاں۔ بسم اللہ۔ تے اس نے وچ دڑفڑ پاساں، جیہڑا دھنیا نا، او دڑفڑ، بہوں پیٹھیا نہیں پانا۔ اے میں تساں دسنا چاہنی آں، اے تکو کتنا دڑفڑ ہے۔ اے تکیا نا، جیہڑا چاولاں چ دڑفڑ دڑفڑ پائی نا یا پکوڑیاں چ اے اور پانا وے۔ دھنیا اے زیادہ پیٹھیا نہیں پانا، ٹھیک ہے نا۔ اے میں اے ہن بسار پانی ہے، میں 2 چمچہ پایا، اے تاں ویسے تساں دسنے تے۔ بسم اللہ، اک، دو، دو تھوڑیاں پرتیاں نہیں، جیہڑا دوئی ہانڈی پائی نہ ہونا، اتنیاں نہیں، بساراں اس گھٹ پائیاں۔ بسم اللہ۔ اے ناردانہ، اے 1، 2 سپوناں چھوٹیاں ناردانے نیاں۔ اگر تساں کول ہے تاں ٹھیک ہے، نہیں تاں کوئی ضرورت نہیں۔ تھوڑا جہا نیمبو پانی وچ پائی لین تے پھر بسم اللہ۔ اے کیا مسالہ کس طرح بنیا ماشاءاللہ۔ اے مسالہ بنی گیا نا۔ ہن میں اے بیج جیہڑے میں اس نے رکھے سن نا، اے بیج لیاں باہر۔ بسم اللہ۔ اے ماڑے جے فرائی کیتے، نہیں سن اتنے کیتے، ماڑے جے۔ بالکل سارے کچے۔ اے ادھے کپے تو زیادہ چنے نی دال ہے۔ بسم اللہ۔ تے کریلے سن ماڑے چنگے سوہنے وڈے وڈے کریلے، سکس کریلے، سیون کریلے سن، چنگے وڈے ماشاءاللہ، کلو تو زیادہ سن۔ بسم اللہ، بسم اللہ۔ انہاں کی اتھا ہن ہلکی آنچ ڈھکی چھوڑو کہ دال وی نال گلی جائے۔ بسم اللہ۔ ماشاءاللہ، بانیاں دھنیا ہانڈی ماشاءاللہ بڑی سوہنی پکی آ۔ پاکستان یاد آئی گیا۔ اے تکو ماشاءاللہ، بسم اللہ، بسم اللہ۔ اے چنے نی دال تے کریلے تکو کس طرح پکے۔ مزال ہے چنے نی دال زیادہ گلی جا، وچ مدن جا نہ، سوہنی گلی وی ہے تے ثابتی ثابتی سوہنی ساکری ساکری دیاں چیز ہونیاں اس طرح۔ بسم اللہ، بسم اللہ۔ اے تکو ماشاءاللہ، الحمدللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ اتنی ماشاءاللہ مزے نے بنے نا کریلے تے چنے نی دال۔ ماشاءاللہ چنے نی دال تے کریلے پکائے۔ اگر تساں کی میری یہ ریسپی پسند آئی ہے، لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، تے کمنٹ کر کے پلیز دسو۔ تے اللہ تعالیٰ نے رسول نے حوالے، نیکسٹ ویڈیو پر ملساں۔ اللہ تعالیٰ نے رسول نے حوالے، تساں مکی دعاواں یاد رکھیا، میں تساں کی دعاواں یاد رکھساں۔ اللہ تساں کی ہر پریشانی بیماری تو دور رکھے۔ تے تساں نے صدقہ اللہ میری فیملی کی، مینوں بھی ہر پریشانی بیماری تو دور رکھے۔ اللہ حافظ۔